تون پيتي کڻي وڃي پن. قرآن شريف جو ڙي ترجمو ڪرڻ ايندو ٿي مولوي ٿو پاڻ کي سڏائي لوسي. خاموش. الله تعالي فرمايو ته رب رحمان پنهنجي محبوب کي قرآن سيکاريو. پڙهائڻ وارو رب پڙهڻ وارو محمد صلي الله عليه وسلم. اڙي دل گلاب جي گل وانگر ٽڙي سبحان الله نه ٿو چئي. الله تعالي ٿو فرمائي پيو ته پڙهائڻ وارو مان رب، پڙهڻ وارو منهنجو محبوب ڪريم، مدرسو ڪيومانس عرش اعظم. پڙهايومانس، پڙهايومانس، قرآن جي تعليم ڏنيمانس. انهيء جون رمزون ۽ راز، حڪمتون ۽ معرفتون سيکاريومانس. ۽ اهو قرآن ڇاهي؟ الله تعاليٰ ٿو فرمائي پيو ته وما من غائبة في السماء والارض الا في ڪتاب مبين ۽ آسمان ۽ زمين جو ڪو به غيب ناهي مگر سمورو انهيء بيان ڪندڙ قرآن ۾ لکيل آ. حافظ اڄا ته ڪو دل ڪونه ٿو ٻڌي. گهڻا گهڻا هوندا آهن جلسا ڏاڪا پاسڙو وٺندا آهن اچي. ويٺو آ نه. شاباش ڇا نالو ٿي؟ ها اڙي انصاف آيو آ الله خوش رکئي. الله تعالي ٿو فرمائي پيو ته وما من غائبة في السماء والارض الا في ڪتاب مبين. آسمان ۽ زمين ۾ ڪو به غيب ناهي مگر سمورو هن بيان ڪندڙ ڪتاب قرآن ۾ لکيل آهي. ڳالهايو. زمينن آسمانن جا سڀ غيب اهڙو ڪو به غيب ناهي جيڪو قرآن ۾ لکيل نه هجي. ۽ خدا ٿو فرمائي پيو ته اهو قرآن پنهنجي محبوب کي مان رب پڙهايو آ. بس ٿورو ڳالهايو مهرباني ڪيو. مڙيء ڪاتيء سان نه ڪهو. قدر ڪيو، ساهه پٽرايو، اهو قرآن مان رب العالمين پنهنجي حبيب کي پاڻ سيکاريو، پاڻ پڙهايو آ. پوء جڏهن هر چيز جا غيب علم پوريء ڪائنات جا انهيء قرآن ۾ لکيل آهن، پوء پڙهائڻ وارو هجي رب، پڙهڻ وارو هجي مديني وارو سائين، اڙي انهيء جي علم مان ڪهڙا ٿو نقص ڪڍي ملا؟ ائين نه؟ ولا اصغر من ذلک ولا اڪبر الا في ڪتاب مبين رب ٿو فرمائي پيو ته هر ننڍي وڏي شيء انهيء روشن ڪتاب ۾ لکيل اهي. ولا رطب ولا يابس الا في ڪتاب مبين. هر سڪي شيء، هر آلي شيء انهيء روشن ڪتاب ۾ لکيل اهي. جڏهن رب العالمين جي ساريء ڪائنات جو علم غيب سڀنيء قرآن ۾ لکيل آهي، پوء اهو قرآن الله پاڻ پڙهايو آهي محبوب کي. ڪنهن مفتيء جي مدرسي ۾ نه پڙهيو، ڪنهن مولويء جي مدرسي ۾ نه پڙهيو، خدا تبارڪ و تعاليٰ جي رحمت ۽ عشق ۽ محبت اهو گوارا نه ڪيو ته منهنجا محبوب توکي زماني جو مان مولوي، مفتي، استاد نه ڏيندس، متان سڀاڻي چوي ته محمد هيڏي آ منهنجي لٺ کڻ، محمد هيڏي آ منهنجو هي ڪم ڪري آ، خدا ٿو فرمائي ته مان اهو ڪاٿي ٿو سهي سگهان، تنهنجي ڪري شاگرد ٿيء تون مصطفيٰ، الله ٿو چوي ته استاد ٿو ٿيانء مان رب، مدرسو عرش اعظم ڏئي ڪري پڙهائي وري سڄيء ڪائنات جي لاء معلم توکي ٿو بڻائي موڪليان.